السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، اڄ دا ولاگ ڈیرہ غازی خان میلہ مویشیاں دا ہے تے انشاءاللہ مزید ویڈیو تہاکوں پسند آسی۔ پسند آوے ساݙی ویڈیو کوں لائک شیئر ضرور کریسو، ساݙے نال محبتاں شیئر کریسو تے ساکوں سپورٹ کریسو۔ کمال محبتاں، مہربانی، شکریہ۔ میلے میں موجود ہوں۔ آپ جھولے دیکھ رہے ہیں بھائی جان، یوپی کا میلہ لگ رہا ہے۔ وہ ادھر اٹھا بھائی۔ اور سناؤ بھائی، اچھا میلہ لگ رہا ہے نا بھائی؟ اوکے، اوکے، میلہ ماشاءاللہ صحیح لڳا ہوا ہے۔ دیکھو سارے جھولے لڳے ہوئے ہیں، زبردست چلدا پیا۔ اوکے چلدا پیا، ٹھیک ہے چلدا پیا۔ او ماشاءاللہ صحیح آندا پیا۔ او ٹھیک ٹھاک کر کے۔ اوکے، ٹھیک ٹھاک کر کے۔ اور سناؤ۔ ماشاءاللہ دوستو، ݙیکھدے پئے میلہ، میلہ لڳا پیا ہے۔ ڈیرہ غازی خان میلہ مویشی، ماشاءاللہ ماحول ݙیکھدے پئے۔ تے اللہ پاک سارے کوں ودھدے رہو، جیتھاں آباد ہوون۔ اپݨے وسیب دا میلہ ہے تے ضرور ݙیکھسو، انجوائے کریسو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، ݙیکھدے پئے رش، رونق لڳا پئے، زبردست ماحول بݨیا پئے۔ السلام علیکم۔ یہ میلہ بہت پیارا ہے، یہ بہت بڑا میلہ لگا ہوا ہے، لیکن ابھی سڑکیں لگی ہوئی ہیں، موت کے کنویں لگے ہوئے ہیں۔ یہ دیکھو کتنا بڑا میلہ لگا ہوا ہے ڈیرہ غازی خان میں۔ آج میلے کا پہلا بازار ہے، انشاءاللہ 5-6 دن کام چلے گا۔ بہت اچھے لوگ ہیں، بہت اچھا انتخاب کر رہے ہیں، بہت اچھا ماحول ہے۔ آپ بھی آئیں میلہ دیکھنے کے لیے ڈیرہ غازی خان، سخی سنگمل روڈ پہ بہت اچھا میلہ لگا ہوا ہے۔